بسم الله الرحمٰن الرحيم آئون نالي ولد ذات عهدو پيٽي الف تعلقو ضلعو سالم سان ۽ هوش حواس سان الله تعاليٰ کي حاضر ناظر سمجهي حلف ٿو کڻان ته آئون پيٽي الف جي آئين جي پاسداري ڪندي استادن جي حقن، تعليم جي بهتري ۽ سنڌي ٻولي جي واڌاري لاء هر وقت ڪوشان رهندس. پنهنجين ذاتي خواهشن ۽ انا کي ڪڏهن به تنظيم جي آئين ۽ استادن جي حقن تي برتري نه ڏيندس. هر وقت تنظيم جي ڪيل فيصلن تي عمل ڪرڻ لاء پابند رهندس. الله پاڪ منهنجو حامي ۽ ناصر رهي. آمين ثم آمين. سڀني دوستن کي مبارڪون مبارڪون سڀني کي اعجاز جاڙيجا وڏي عبدالصمد سائين متلو سڀني کي مبارڪون ڀاء. وڏي مھرباني سائين ان کان پوء.